بخشئي ته بخشرائينس، بخشئي ته بخشرائينس، نه ته ميڙ منٿ جا ڪر، نه ته ڀورا تنهنجي ئي گهر، اڄ يا سڀاڻي اٿئي اچڻا. بسم الله الرحمٰن الرحيم مظلومن جو سڏ اظهر گوپانگ دوستو جيئن ته اڄ آئون قمبر کان تقريبن ڇهن ڪلوميٽرن جي فاصلي تي ڳوٺ آهي پير جو ڳوٺ آئون اتي موجود آهيان هن مسڪينن جي گهر ۾ موجود آهيان جن کي ڪافي ڏينهن کان وٺي نلڪي جي تمام گهڻي سخت ضرورت هئي ادا توهان کي ڪيتري ٽيم کان وٺي نلڪي جي تڪليف هئي ٻه سال کن ٿيا آهن توهان ڇا ڪندا آهيو مزوري ڪندا آهيون مزوري ڪندا آهيو مزوري ڪري پنهنجي گهر جو گذر سفر ڪندا سو ادي کي نلڪي جي تمام گهڻي سخت ضرورت هئي ۽ ادو پاڻ ڀاء مزور آهي ۽ مزوري ڪري پنهنجي گهر جو گذر سفر ڪندو آهي وصيت نه ته نلڪو هڻائي سگهن الله پاڪ جو نيڪ ٻانهو سخي انسان هو صاحب کوسو صاحب جنهن پهريون به ڪافي غريبن جي مدد ڪئي آهي الله پاڪ انهن کي پنهنجي هر مقصد ۾ ڪامياب ڪندو الله پاڪ انهن جي فيملي ڏي خير فرمائيندو جنهن پهريون غريبن جي ڪافي مدد ڪئي آهي سعودي عرب مان اسان جو تمام هڪڙو سٺو اسان جو دوست آهي ان جي امانت مان اڄ ان 10000 روپيا موڪليا هيا جن مان اڄ اسين هي نلڪو هڻايو آهي جن جو نلڪي جو 9000 خرچو آيو آهي هي 1000 روپيو هي ان جي امانت آهي جيڪا مان هن کي ادي کي روڪ ڏيندس ڀائو هي وٺجو. الله پاڪ صاحب کوسي صاحب جي روزي رزق ۾ برڪت ڏيندو الله پاڪ انهن کي پنهنجي هر مقصد ۾ ڪامياب ڪندو دوستو ڪنهن اڃايلن کي پاڻي پيارڻ جو جيڪو ثواب آهي اهو سڀني ثوابن کان افضل ثواب آهي دوستو زندگي تي ڪو ڀروسو ناهي اگر اسان کي ڀروسو آهي ته اهو موت تي آهي اڄ اسين زمين جي مٿان آهيون سڀاڻي زمين جي اسين هيٺان هونداسين دوستو جيترو ٿي سگهي جنهن کان جيترو ٿي سگهي انسان ذات جي مدد ڪيو ۽ انهن جي ڪم اچو ۽ اڃايلن کي پاڻي پياريو دوستو پاڻي پيارڻ جو جيڪو ثواب آهي سڀني ثوابن کان افضل ثواب آهي دوستو غريبن جي مدد ڪيو ۽ انهن کان دعائون وٺو. خوش ڪندو جن توهان جي مهرباني آ توهان جي مدد ڪئي آ ادا جنهن صاحب مالڪ کوسي سائين صاحب صاحب انهن کوسي جي صاحب جي مهرباني مهرباني آ سان توهان انهن جي جي مهرباني سان الله سائين توهان کي خوش رکندو الله سائين آباد انهن کي رکندو خوش ڪندو ادا جنهن هي مهرباني جنهن ڪئي هي آ مهرباني ڪئي آ ثواب ملندو الله سائين توهان کي خوش ڪندو وڏي مهرباني توهان جي. آمين. صاحب کوسي صاحب جي مهرباني آ الله سائين توهان کي خوش ڪندو اسان غريب آهيون مسڪين آهيون مزوري ڪري پيٽ پاليندا آهيون ۽ هن ڀاء جي به مهرباني آ جو اسان کي نلڪو هڻائي ٿو الله الله پاڪ انهن الله کي پاڪ وڌائيندو الله پاڪ.